لیکن اے تاں مزے دا بݨدے پئے، میں گھر اچ ہی لواؤ، بڑا فائدہ ہے یار۔ ویو وی چیک کرو، چھوٹے چھوٹے کیارے پھلاں دے۔ السلام علیکم، میں تہاݙا سید مجاہد بخاری، سویرے دے یوٹیوب چینل بہاولپور۔ الحمدللہ، نویں سویر، نویں صبح، آلریڈی تیاری اوکے، تہاݙے تھی چکے ہیں حاضر۔ تے دھپ ڳولیندے کھڑے ہیں، دھپ کجھ لبھدی نہیں پئی، لیکن امید تے لڳدی پئی ہے سامݨے دھپ نظر آ ویسی، آ ویسی انشاءاللہ۔ صبح صبح بادل ہن تے بادل ہݨ ہٹ تے ویندن۔ اوئے اوئے اوئے، ساݙی جیکٹ میلی نہ تھی ونڄے، پچھوں چونا نہ لڳ ونڄے دیوار تے یار۔ الحمدللہ، جیئں تہاکوں پتہ ہے، کل یار ساری ݙیہاڑ لائٹ کائنی، کل لائٹ دا ٻہوں ہی مسئلہ تھی ڳئے، لیکن رات لائٹ آ چکی ہے ساݙے بہاولپور وچ۔ تساں ݙسیسو تے تہاݙے شہر وچ کیڑھے لائٹ آئی ہے، جتھاں جتھاں ساݙی ویڈیو ویندی پئی لازمی ݙسیسو۔ تے کل نوں پورے پاکستان وچ لائٹ کائنی نا، تے ول اساں پاکستان کنوں پچھدے پئے اپݨے بھراواں کنوں، تساں لازمی ݙسو تہاݙے کول لائٹ کیڑھے آئی رات، لیکن ساݙے کول رات لائٹ آئی 10 وڄے تک تاں آئی کائنی، 10 وڄے بعد ول سم ڳئے سے، ول پتہ نہیں کیڑھے تے کیڑھے، لیکن رات آ ڳئی ہے تے ہݨ وی کھڑی ہے تے ہیں ٹائم الحمدللہ۔ تے نویں سویر نویں صبح حاضر تھی چکے تے اڄ دی ویڈیو شروع کرے، سارے چینل کوں جلدی جلدی سبسکرائب کرو تے اڄ دی ویڈیو شروع۔ سبسکرائب کوں کٹ ݙیو اڄ یار، بس تے ایویں چاہ گھنو، ہک واری ایݙے کوں چاہ دے اتے بھگا تے ݙیوے۔ ہائے ہائے، محبتاں آ ونڄن، چس آ ونڄے، محبتاں لڳ ونڄن۔ الحمدللہ، جیڑھا سورج ݙیہدے کھڑا سے نا، خیر خیر، میں دے سامݨے، کمرے دے سامݨے آ ڳیا تے سورج کوں نظر نہیں آیا۔ میں کہ بھاویں تاں سورج ہݨ لڳے، بادل بݨے کھڑے سامݨے تے، لیکن بادل، کل جیڑھا موسم، اݙوں لائٹ کائنی تے کل جیڑھا موسم ہے، انجوائے ماحول ہے۔ کل اتنی ٹھڈی ہوا ہئی نا ساݙے بہاولپور دے وچ، اتنی ٹھڈی ہوا تے اتوں بادل ہلکے ہلکے، کل چس آ ڳئی۔ کل دماغ سن، کل او تاں پتہ اپݨا موٹر سائیکل لڳا ساݙی وار، دماغ سن دے میں او جو بس کل چس لڳ ڳئی ہے۔ تے باقی ہݨ ناشتہ کرے، ناشتہ کر چلدے سارے ڳلے پہ تھے نہ کرو، چلدے پھردے رہوسوں، ڳالھیں کریندے رہوسوں۔ الحمدللہ ناشتہ وغیرہ کر کے تے ݙوہیں شکرے آلریڈی ہو کے ݙیکھ، شکرے تے لڳدا، لیکن والاں دی سیٹنگ چیک کرے تے یار ݙیکھ، تے والاں دے کیویں کٹے کھڑے ہیں، اتھوں خالی، اتھوں ݙیکھ، ݙیکھ، ݙیکھ۔ یار، اچھا نہیں لڳدا اے وال۔ ہیرو، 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 ہیرو۔ اچھا نہیں، اے سیٹ پورا ہوون، بھریا ہوون، پچھوں وال او سوہݨے لڳدے۔ اگر کٹنگ چیک کرو، کمال۔ چلو، ہر کہیں دا شوق اپݨا۔ چھکو سائیں، موٹر سائیکل چھکو سائیں، موٹر سائیکل چھکو سائیں۔ کٹیندے کیوں ہیں یار، او ݙیکھاں۔ بھائی جان، میں رات دے 12 وڄے، رات دے 12 وڄے تھی تے، میں یقین کرو، رات دے 12 وڄے تھی تے متین کوں چھوڑ تے ول میں آیا۔ چلو، اتھاں یو پی ایس رکھ، یو پی ایس ݙکھاؤں اپݨے ویور دا، کل گھن ہے، میں چلینا موٹر سائیکل، کوئی ڳالھ ہی ہے۔ کل ویور اے شاپنگ کیتی ہے، شاپنگ، اے شاپنگ ہے ساری، پرچیزنگ کیتی ہے یار۔ اے کل کیتے تھے یو پی ایس، ݙیکھو، اومیگا دا سامݨے اے لکھیا ہے اومیگا، ڈبل بیٹری والا۔ پیک ہے پیا، تہاکوں کھول نہیں سے ݙکھا سکدے۔ بس ٻاہروں ݙیکھو، اندر ایندی شکل ایویں جیویں ݙیہدے پئے، ایویں اندر بالکل ایویں یو پی ایس، ایویں اتے نشان بݨیا، لوگو ایویں، تے بلیک کلر دا۔ اے وے یو پی ایس۔ ادو تے اے کیڑھا یو پی ایس ہے؟ جیڑھے میݙے دیسی بھرا، سرائیکی بھرا جیڑھے میں سمجھن، تہاکوں واضح کر ݙسے نا میں، اے یو پی ایس ہے، اپݨا بیٹری نال چارج تھیندے، اپݨے او بیٹری کوں چارج کریندے، بیٹری کوں کرنٹ ݙیندے، تے گھر دے وچ لائٹ نہ ہووے تاں یو پی ایس وغیرہ بندہ لا گھندے۔ جیڑھا اے او یو پی ایس ہے، جیڑھے دیسی بھرا سرائیکی جیڑھے میݙے ویور جنہاں کوں پتہ ہے، او تاں سمجھ آ ڳئی ہوسی بھئی U P S omega the company دا اچھا ہے یا کائنی، اے وی لازمی ݙسیسو کیڑھا اچھا ہوندے۔ تے لیکن اے اومیگا دا، ٻیا کیڑھا ہومے کیڑھا ݙیندے پئے کل؟ بس ہݨ اے یوٹیوبر بݨدا پئے سائیں، اے ولاگر بݨدا پئے۔ اچھا، او کیا ٻیا کیڑھا کمپنی دا؟ ہک اے اومیگا، ٻئی کیڑھا؟ ہاں، ہومیج۔ ہومیج؟ ہاں، ہومیج کمپنی دا وی ہے، لیکن او اچھا ہے، زیادہ بیسٹ۔ او ہے وی مہنگا ٻہوں۔ اے وی اچھا ہے، او وی، ایندی کوالٹی وی، او ایندے کولوں بیسٹ ہے، تو زیادہ کوالٹی او اچھا ہے، ہومیج دا۔ تے فائنلی اپݨ چلدے پئے دفتر، بسم اللہ۔ ہݨ آدھے موٹر سائیکل کوں چلائی، کم چیک کرو۔ مدنی بخاری، کمال محبت سائیں، کیا حال ہے؟ کیوں سردی لڳی کھڑی ہے؟ یار کیا ہے؟ موبائل وی گھنے، ولاگ شلاگ بݨاوݨ واسطے نواں موبائل۔ کمال ہے، او وی ایندا موبائل چیک کرو۔ او رات لڳی آ۔ چلو بائے۔ اوکے۔ فائنلی ویورز، آپ پہنچ چکے ہیں۔ کتھاں پہنچ چکے ہیں؟ اب دفتر ڳئے نہیں، اگر مطلب کوئی ہمسایہ دی دکان دی شٹر نظر آندی پئی، لیکن آپ آئے کھڑے ہیں مچھلی بازار دی شروعات ہی ملتانی گیٹ کراس کر تے کھڑے ہیں۔ کیوں آئے کھڑے ہیں؟ آپ آئے کھڑے ہیں تو میں لائیو ݙکھاواں، کیمرے ݙیکھو۔ سامݨے دکان ہے پئے سعد ساؤنڈ۔ اب تاں پہلے وی آیا سے ہک ہفتہ، پچھلے ہفتے آیا سے، ہک ہفتہ پہلے وی پچھلے ہفتے آیا سے، اب ہی دکان۔ تے اڄ صبح صبح ہی دکان ݙیکھ رہے، لیکن دکان والی بند ہے، پوری مارکیٹ بند ہے حالی۔ تے لیکن آپ کوں فون کرے نہیں تاں کیوں اگر آپ نے کوئی سٹینڈ گھن ڳیا سے، تے سٹینڈ تے اتوں ٹی وی گھن ڳیا سے، ول کیوں نہ جیڑھا اتھاں میک لڳدے نا، تے میک دے نال پچھوں ہولڈر ہوندے، جتھاں آپ مسجد دے سٹینڈ وغیرہ، تے اوندے وچ نا اپݨا او ہولڈر، اپݨا او میک ہے، اوندے نال پچھوں ہولڈر گھن آئی۔ والے سعد بھائی کوں فون کیتے، او ٹی وی ہے، سٹینڈ وی اساں گھن ڳئے ہوں، لیکن او نہیں لڳدا میک، او آکھے اوندے پچھوں ہولڈر ہوندے نا، او والا کہنے سڳیا ہولڈر تے کہنے، آکھے ول میرے کول دکان تے چکر لڳدا، چا گھنے۔ میں ول ویندے پئے تے صبح صبح نا ول ہولڈر چاہیدے۔ او چاوݨ ہکڑا آپاں ہولڈر، میں کہ پچھوں لڳن دکان بند، فون کرینے۔ تے جیڑھا یو پی ایس گھنے آپاں، اے یو پی ایس تے جیڑھا ہولڈر، اے وی، اے یو پی ایس وی مسجد واسطے پیا تے اے ہولڈر وی مسجد واسطے چاہیدے پئے۔ اے ݙیوݨے او مسجد تے ہݨ کروں انہاں کوں فون پہلے۔ لیکن آپاں ٹائم، آپاں پہلے آئے کھڑے ہیں، انہاں دے ٹائم توں پہلے آئے کھڑے ہیں۔ اے تاں لیٹ کھلے دکان، انہاں the time ہے میرے کول 10 بجے تک، لیکن آپاں 9:15 بجے پہنچ چکے دکان تے۔ چلو خیر ہے، فون کرینا، باقی وی اے بھرا وی اپݨا تے آ ویسی، اوکوں کہندے پئے جلدی آ ونڄ۔ پہلی وار سعد بھائی کوں فون کیتا، سعد کہندے کوں نال ونڄو چوک اچ نا دکان پئی کھلی پئی ہے، میرے کول تھوڑی دیر ہے، میں لیٹ آساں تے لیکن تساں ونڄو اتھوں میرے نال آکھنا بھائی ݙوجھی دکان نوں سون والے لوگ تے ہولڈر گھن گھنو، آپاں جلدے پئے سامݨے ملتانی گیٹ چوک دے وچ، سامݨے چوک ہے اڳوں۔ پہلے بھائی کھڑے ملتانی چوک تے، ملتانی چوک تے اتھاں وی سپیکر دکان ہے کوئی، اتھاں بھیجے ایں دکان دے ساتھ، لیکن آپاں جیڑھا ہولڈر گھنݨا پئے، ہولڈر گھن کیتے، ہولڈر ݙو ون کین پئے، اے ݙکھاوے ݙوجھا یار، ہک اے والا ہے، ٻیا ݙکھاوے یار، او والا۔ انہاں کہیں نہیں اس ٹائم۔ انہاں چوڑی کہیں نہیں۔ نہیں، نہیں، ہاں، اے ݙکھاوے۔ او نہیں، او چوڑی پلاسٹک دی ہے، اے جیڑھی ہے اپݨا ایندے وچ نا، اے پتل دی ہے وچ چوڑی ݙیہدے پئے، تاں نظر آندا پیا ہوسی۔ تے ایندے اے وی اپݨا اے مختلف قسم دی ہے، الگ دی ہے۔ باقی او والا جیڑھا تہاکوں ٻیا ݙکھے نا، او وی اوڑے کسے دے۔ لیکن نا یار استاد، سٹینڈ تے نا ٹی لڳی ہے اتے، ترے میک والی ٹی ہے پئی نا، او ٹی دے اتے کسݨا تھا۔ ایویں کائنی لاوݨا۔ جیویں مرضی کس ݙیو تہاݙی۔ اچھا، صحیح۔ چلو، او والا ݙکھاؤ۔ ایں کسی جو۔ او ݙے ݙیو ساکوں، اے ٹھیک رکھو۔ کیونکہ یار مسجد واسطے گھندے پئے چیز اچھی ہونی چاہیے نا، ثواب دی ڳالھ ہے یار۔ اے 150 روپے دا ہے، تے اے والا جیڑھا ہے، اے اچھا ہے، اے 200 روپے۔ اے نہیں، چوڑی وی پلاسٹک دی ہے، اے نہ ݙیکھو۔ توں ایں سائیڈ تے نا، اے نرم ہے بالکل۔ تے او اتنا سخت ہے، ادھر ہی کہ دبا رکھو نا اپݨا، او ترٹ ونڄے۔ ٹھیک ہے سائیں، سعد بھائی نال ڳالھ ٹھیک ہے، ڳالھ ہو گئی۔ ہاں، بس۔ آ چلو۔ اے والا ہی کم اپݨا، اے کم تھی ڳیا فائنل۔ اوکے، ݙیکھو آپاں چلے ونڄو۔ اکثر تاں میں آہدا نا یار، کم میں ڈیلے نہیں کرنی چاہیدی، کم کوں کم سمجھݨا چاہیدا ہے۔ ہݨ جے صبح صبح ابھی تک دکان بند ہے، تے سعد بھائی میں فون نہ کراں یا اوکوں آکھاں یار چلو ٹھیک ہے، ول آلس کر بھئی چکر لا ݙیسوں، ول دوبارہ والا تے گھن ویسوں، لیکن نہیں، کوں فون جو کیتے، او آکھے ݙوجھی دکان توں چاہو، کم ٹھیک ہے نا اپݨا۔ اے فائدہ ہوندے اپݨے ذہن چلاوݨ دا، اپݨے ذہن سوچݨ دا۔ ڳالھ بات، ڳالھ ایویں کائنی مجنوں۔ ہݨ اے موٹر سائیکل میں کوں چلویندے، کیمرہ میں کوں چلویندے، ایندے کم اے وی ݙو نمبر کریندے سن، اڳاں آپ سمجھ ڳئے کرو ول۔ فائنل، الحمدللہ، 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 دفتر پہنچ چکے ہیں آپاں۔ ظفر بھائی آیا ٻیٹھے، ظفر بھائی آیا ٻیٹھے، ظفر بھائی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ مجنوں کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ خیر ہے، طبیعت ٹھیک ہے؟ خیر ہے؟ اللہ کا شکر، ٹھیک۔ توں سݨا؟ صبح صبح خیر ہے، کالاں لڳے پئن، کالاں لڳے پئن، صبح صبح خیر ہے۔ باقی اگر تہاکوں ٻئی ڳالھ ݙساں، جیڑھا بھائی یو پی ایس کیتے نا، اے کل کیتا ہئی، کل تہاکوں اے تاں میں ݙسیا کہ نہیں، اے کݙݨ کیتے، اے تاں آپاں گھروں چا آئے ہیں، لیکن اے جیلے آپاں کل بغداد وچوں آ ڳیا سے، ول عصر دی نماز اساں آ پڑھی، الحمدللہ، ظہر چوکی عصر دی آ پڑھی سے، تے تہاکوں ایسے نہ کل ظہر دی نماز چوکی، کیونکہ لائٹ دی وجہ توں کل اتھاں پاݨی کائنی مسجد وغیرہ ول ہیں ڳالھوں۔ تے ول اُݙے کم کر ودے کل لیٹ تھی ڳیا سے، ٻہوں ول نماز کل ظہر دی چکی ہے، ٻہوں یار کل اُݙوں سردی ہئی، ٹھڈی ہوا ہئی کل، تے ول دماغ سن ہئی۔ کل تاں پتہ ہے میں ولاگ دا اینڈ کیتے، میں تھکے کیتے کل بس۔ تے لیکن کل چس واسا ولاگ بݨیا کائنی ہوا، لیکن چلو اڄ ول چس واسا ولاگ الحمدللہ۔ تے باقی یا یو پی ایس کیتے با کل کیتے آدھے مغرب دی نماز پڑھی، اپݨا شاہی، اپݨا ایندے وچ گرنگے بازار کل گھن آئے، گرنگے بازار وچوں۔ تے اتھاں ہی مغرب نماز بھی پڑھی تے یو پی ایس بھی کیتا ہئی۔ تے لیکن ہݨ ارادہ تھیا میرے تہاکوں کھول تے ݙکھا ݙیواں، میرے جیڑھے دیسی بھرا نے تہاکوں واضح کر تے ݙکھاواں، تہاکوں شکل نہیں میں ݙکھائی، لیکن تہاکوں واضح کر تے ݙکھا ݙیواں۔ تے باقی جیڑھے میرے ویورز جیڑھے ایہو سمے استعمال کریندے جنہاں کوں پتہ ہے ایں چیز دا، تے لیکن او تساں کمنٹ لازمی ݙسیسو کیڑھی کمپنی اچھی ہوندی۔ اے تے ہے اومیگا دے، باقی بھی مختلف ڈھیر کمپنیاں ہن، دے رون دے، اپݨا ہوم ایج دے، باقی بھی ڈھیر ہن۔ جیڑھے سمجھ، جیڑھے اے کم بھئی کریندے وے، ایہو یو پی ایس وغیرہ دے، تساں ساکوں لازمی کمنٹ ݙسیسو کمپنی کیڑھی اچھی ہوندی ہے۔ تے باقی تہاکوں کھول تے ݙکھینا اپݨے دیسی بھراواں کوں، سرائیکی بھراواں کوں۔ اے ہݨ چیک کرو تسی، ݙیکھو، اے اتے دے بٹن وغیرہ آن آف کرݨ والے تے کرنٹ ݙیوݨ والے، گھنݨ والے، جیویں ہݨ ایہہ تے اے اولے تھی ڳئے، لیکن اے ایندا کنیکشن تاراں، اے بیٹری نال لڳدن، اے جیڑھے اے ایندے اپݨا بورڈ لڳدن، اے کرنٹ، اے جیڑھی کیبل ہے، اے یو پی ایس کرنٹ ݙیندی ہے اتھوں، تے اے والا یو پی ایس دے، اے جیڑھے تار ہن، اے اڳاں بیٹری کوں تے اڳاں سپلائی وغیرہ اے کرن، اے بیٹری نال لڳدن۔ ہݨ امید ہے تہاکوں سمجھ آ ڳئی ہوسی۔ تے لیکن ساݙے کول دفتر وچ نا یو پی ایس لڳے پئے، باقاعدہ تہاکوں لڳے وی ݙکھا ݙیندے اساں بھئی کیویں لڳدے۔ تے اپݨے کول اے کمپنی دا لڳیا، ݙوجھا ٻیا۔ تے تلے بیٹری اے ݙیہدے پئے۔ میں تہاکوں واضح تہاکوں ݙکھا ݙیواں، چیک کرو، ݙیکھو۔ اے ویسے یو پی ایس تے تلوں بیٹری اے تے ایویں لڳݨے، ایویں جیڑھا آپاں گھن آئے ہیں۔ اے ݙیکھو کیبل تے تہاکوں میں ݙسی ہے، اے کیبل اتھوں نا اے کرنٹ گھندی پئی ہے، ایں یو پی ایس کوں ݙیندی پئی ہے۔ تے ول اڳاں بھئی او تاراں ݙیکھو ٹرمینل نال لڳے پئن، بریک تاراں چھوٹے لال والے انہاں نال اے سامݨے۔ تے اے اڳاں ول سپلائی کریندا پئے، بیٹری کرنٹ ݙیندا پئے، بیٹری نال اے جیڑھی بیٹری ول چارج تھیندی پئی ہے، ایں یو پی ایس دے ذریعے۔ ول بیٹری چوں اڳاں ول کنیکشن ول ویندا پئے۔ ہݨ کل لائٹ کائنی آئی، تاں ساݙے کول بیٹری چارج ہے پئی، کل کم چلدا رہ ڳیا الحمدللہ۔ باقی ہݨ جتھاں جتھاں یار کل لائٹ دے ذریعے کم جتھاں جتھاں وی ہن، کل سارے رکے رہ ڳئے۔ جیویں ویلڈنگ والی دکان ہن تے باقی جیویں لیبر وغیرہ مستری شودے مزدور لوگ کم کرن، کافی کل پاکستان دے وچ مزدور لوگ جتھاں جتھاں اے کم کیتے کافی نقصان تھئے کل۔ غریب شودے گھر ٻیٹھے ہن، مفت دے ݙیہاڑے ترٹ ڳئے یار، ہک لائٹ دی نہ ہووݨ وجہ توں۔ ݙیکھو اللہ تعالیٰ بس یار پاکستان دی خیر فرماوے، بس دعا کیتی کرو پاکستان واسطے یار۔ اپݨا پاکستان وی آسودہ تھی ونڄے یار، ایویں اپݨے پاکستان کوئی مشکلاں نہ آون، کوئی وی مشکلاں نہ آون یار۔ غریب لوگ ٻہوں ہن اپݨے پاکستان دے وچ، ٻہوں غریب لوگ ہن یار۔ اساں آکھو بھئی اساں امیر ہیں یار، اساں وی ݙیکھو محنت مزدوری کر تہاݙے سامݨے ساری وار موٹر سائیکل بھڄینے، کم کرینے، محنت کرینے، تے اے وی محنت نے یار، اے ݙیکھو۔ تے اللہ تعالیٰ ہر مسلمان کوں اپݨے حفظ و امان رکھے یار۔ تے باقی کم کر سنبھلینے، ساݙا نواں ولاگ سٹارٹ تھیندا پئے، نواں ولاگ شعیب کا سٹارٹ کریندے پئے۔ تے شروعات، شرماندا کیوں ویڈیو بݨا، بݨا ویڈیو بݨا، ٹینشن نہ گھن، بݨا۔ آکھ، ٹھیک ہے۔ السلام علیکم، میں تہاݙا سید شعیب بخاری ہیں۔ کمال۔ ایکوں ٹرین کرے سو، ایسا اساں خود ٹرین تھیوں نا، ول ٹرین کرے نا نال۔ میں ایکوں آکھی رکھیا یار، جلے میں ولاگ بݨاؤں تو میرے نال ٻدھا رہیا کر ایویں سڄے مونڈھے نال، تو پتہ لڳے بھئی کے ٻولیندا پئے، کے ٻولیندا، لیکن اساں وی حالی اتنے ولاگر کائنی، تو پتہ نہیں حالی ساکوں وی اتنا ویڈیو بݨاوݨ دا طریقہ کار کائنی۔ تے ایکوں ایسا تاں سکھیسوں انشاءاللہ، ایکوں شوق ہے یوٹیوبر بݨݨ دا، تو میں تو بݨا ݙیسوں۔ تو یوٹیوب دا مزہ چا گھن، یوٹیوب دا کیا مزہ ہے یار۔ لیکن باقی جیڑھا یوٹیوبر سارے ہیوے بھرا، تساں خود ݙیسو یار، یوٹیوب تے کیا زندگی ہے یار، ہر کم لائیو اڳاں پچھاں ہو جو بڑا مسئلہ تھیا یار، لیکن شوق ساکوں تے تھی ڳئے۔ ہݨ پچھاں ہٹدے نہیں سے، ہݨ نہیں سے ہٹدے پچھاں۔ ہݨ انشاءاللہ کامیاب تھیسوں۔ ہک واری آ ڳئے، سال تھی ڳئے محنت کیتی کھڑے۔ ہݨ کامیاب تے ارادہ ہے، بس ہݨ کامیاب تھیسوں۔ تہاݙی دعاواں نال، تہاݙی سپورٹ نال تے اللہ پاک دے کرم تے فضل نال انشاءاللہ ہݨ کم کار سنبھالوں۔ تے باقی ہݨ امید ہے تہاکوں سمجھ لڳ ڳئی ہوسی یار۔ ہݨ تاں تہاکوں واضح کر بغیر میں کہ تھوڑا جیہا ویڈیو تے ݙیکھو، چلو کوئی فائدہ تے چاؤ نا۔ اتنا درے محبتاں، کمال محبتاں تہاݙے واسطے ویور، ول اڳاں تہاݙی مرضی یار، اگر سمجھدار ڳئے ہو سوال۔ فائنلی ویور ٹائم تھیندا پئے پورے 11 دے تے آپاں موٹر سائیکل ٻہہ چکے الحمدللہ۔ تے آپاں ڄلدے پئے بغداد والی سائیڈ تے اپݨے کم کار فائنل کرݨ، تساں وی رلے، میں وی رلے، تے موسم دھوپ تے نکلی کھڑی ہے، لیکن ہے ایویں ہلکی ہلکی۔ تے ٻئی ڳالھ، ہوا وی ٹھڈی ہے فل، کل آ کے۔ چلو خیر ہے، ول گزارا کریسوں۔ فائنلی ویورز پہنچے ودے ہیں بغداد والی سائیڈ تے، الحمدللہ پہنچ تے ہک کم فائنل کر گھدے، ہݨ پہنچ چکے ہیں ݙوجھے کم تے، ݙوجھا کم وی فائنل کریندے پئے ہیں تے بس ول ڄلدے ہیں مسجد والی سائیڈ تے، جتھاں آپاں یو پی ایس ݙیوݨے۔ فائنلی ݙوجھا کم فائنل کر تے ہݨ آ ڳئے تریجھا کم، کتھاں آپاں اللہ دے گھر مسجد آپاں میک ہولڈر ݙیوݨ واسطے تے یو پی ایس ݙیوݨ واسطے۔ تے لیکن اے تاں مسجد آپاں ݙیندے پئے، میں گھر اچ ہی لواؤ، بڑا فائدہ ہے یار انہاں این چیز دا نا، کیونکہ جے کل لائٹ کائنی نا، اے گھر یو پی ایس ہووے تاں بڑا فائدہ ہے، یو پی ایس نال بڑے گزارا اچھا تھی ویندے۔ لیکن لائٹ واسطے ٹھیک ہے پیا یو پی ایس۔ مسجد دروازہ بند ہے، کیمرہ ہک ہتھ اچ، ہک ہتھ نال یو پی ایس، تے دروازہ کھولݨا پوسی۔ چلو خیر کھلے نے۔ خود ہے وی اندروں کنڈی لڳے تے ٻیٹھے ہن، تے ایں سائیڈ توں کنڈی ول، اوں سائیڈ توں ٻئے سائیڈ توں ݙو کنڈی لڳی پئی ہے۔ ٻہوں پیاری مسجد ہے، ماشاءاللہ سوہݨی۔ اللہ دا گھر تے اوویں ماشاءاللہ سوہݨا ہوندا یار، جتنی تعریف کرو اتنی تھوڑی اللہ دے گھر دی، ماشاءاللہ تعریف اللہ دے گھر دی بس۔ انسان دی کیا تعریف ہے یار، انسان دا بس کیویں خالی ایڈیاں نہ ہوندے پئے بس، باقی تعریف اللہ پاک دے گھر دی، اللہ پاک دی، الحمدللہ۔ الحمدللہ، اللہ دے گھر دا کم وی فائنل۔ اللہ تعالیٰ قبول کرے ساݙی محنت، ساݙا اے کم کیتا ہویا، کیونکہ یار اللہ دے گھر کوئی یو پی ایس لڳسی، ثواب تھیسی ساکوں، لوک آسن ٻہسن، پکھے چلیسن، ہوائیں چلیسن۔ انشاءاللہ گرمی دی موسم آندی پئی نا، ہݨ تے یو پی ایس زیادہ توں ضرورت ہے، ہݨ ضرورت ہݨ ہے ایں ٹائم، کیونکہ ہݨ تاں سردیاں ختم تھیندے ویندے، لیکن اڳوں گرمیاں آندے پن تے زیادہ ثواب دا کم ہے الحمدللہ۔ تے باقی ویو ݙیکھو اللہ دے گھر دے ٻاہر، لیکن مسجد دے ترائے دروازے ہن، ہک ایں سائیڈ تے، ہک پرلی سائیڈ تے، ہک فرنٹ توں۔ تے لیکن پرلا دروازہ کھلا ہئی، میں موٹر سائیکل اتھاں کھڑا تے ڳیا، اتھوں ہی ولا مار تے ڳیا۔ چلو کوئی ڳل یار، خیر ہے، میں ہݨ موٹر سائیکل اتھاں کھڑا تے، تے ہݨ اچھا دروازہ اے وی بند ہے، پرلا وی بند ہے، فرنٹ والا، پرلی سائیڈ والا کھلا ہئی۔ او کیوں بند ہے؟ نال ہک بندہ ٻیٹھا، میں پچھیا، میں کہ یار خیر ہے، دروازہ کیوں بند کیتی ٻیٹھے؟ انہاں آکھیا یار اتھاں مسجد وچ چوریاں تھی ویندن۔ ݙیکھو یار، اللہ دے گھر وی عوام نہیں چھوڑیندی، ایسے ایسے لوگ پئے ہن یار، اللہ تعالیٰ بخشے بس۔ تے باقی ہݨ اپݨا اتھوں ترے کم ٻئے ہن، ترے او فائنل کرن، حالی آپاں اتھاں ہی آئے پئے۔ ویو وی چیک کرو، چھوٹے چھوٹے کیارے پھلاں دے۔ ایویں چلدے موٹر سائیکل میں تھوڑا جیہا ویو کرا ݙیواں، کیا یاد کریسو۔ خوبصورت نظارے ݙیکھو، چھوٹے چھوٹے پیارے کیارے بݨے ہن اتے ساوے پیلے وچ رنگ برنگے پھل بھرے ہن، ݙیکھو۔ فائنلی ویور، ٹائم تھیندا پئے 12:45 دا، الحمدللہ۔ تے ٹائم نوٹ خود کر گھنو۔ آپاں آئے ہاسے 11 وڄے، نکلے ہاسے دفتر وچوں، ول بغداد آلی سائیڈ تے کم کار سارے ہݨ فائنل کر تے فی الحال فائنل اوکے الحمدللہ۔ تے ہݨ چلدے پئے واپسی اپݨے دفتر نوں۔ تے فی الحال اتھوں کم فائنل، ول دا کوئی پتہ کیا نہیں، شاید ول وی کم آ سڳدے، ایں سائیڈ چکر لا سڳدے، لیکن فی الحال ڄلدے پئے واپسی رلے، جیویں کٹھے آئے ہاسے واپسی کٹھے ویندے پئے۔ فائنلی بعد آپ پہنچ چکے ہیں کتھاں؟ گھر۔ گھر کیوں آ ڳئے ہیں؟ گھر نہ جیویں یار بغداد وچوں آئے نا، دفتر والا سامان وغیرہ جیویں کم وغیرہ او رکھیو، رکھ رکھ تے ول ٻالاں کوں تھی ڳئی چھٹی سکول وچ، ٻالاں کوں چاتے تے ول چھوڑݨ آئے گھر ٻالاں کوں۔ تے ہݨ تھی ڳئی ظہر دی نماز the time, ڄلدے پئے اپݨے گھر آلی مسجد ظہر دی نماز پڑھݨ، پانی دا ساتھ بسم اللہ۔ تے اساں نماز پڑھدے پئے الحمدللہ، تے کیمرہ بند۔ بیک میرے ویورز، الحمدللہ ٹائم تھیندا پئے 9:30 دا، رات تے 9:30 دا، مطلب کہ سویر دا، تے آپاں رضائی تے الحمدللہ جیویں ظہر دی نماز پڑھی، ول دفتر چلا ڳیا۔ دفتر تے کافی کم کار ہن، او سنبھالن، لیکن لودھراں آلی سائیڈ تے وی ڳیا میں، will view وغیرہ کائنی کیتے، ٹائم نہیں ملیا، کم تے تھوڑا رش ہی پیا، تے ہیں وجہ توں ول میں کیمرہ آن دوبارہ ول کائنی کر سڳدا۔ لیکن ہݨ کریندے پئے تھئی ویڈیو دا اینڈ۔ امید کریندے ساݙے دی ویڈیو لڳے تے ساݙے چینل ضرور سبسکرائب کریسو، بیل دا بٹن لازمی دبیسو، کمنٹ لازمی ملے۔ باقی مجھے نیکسٹ ضرور۔ پاکستان زندہ باد، سرائیکی زندہ باد۔ امید کریندے ساݙے دی ویڈیو لڳی ہوسی تے ساݙے چینل ضرور سبسکرائب، بیل دا بٹن کائنی بھلݨا۔ اللہ حافظ، بائے۔